Atek Sahab. Attends. Merci beaucoup. C'était une prestation artistique, mesdames et messieurs, dans le cadre de notre révolution pour la libération de l'esprit. Mesdames et messieurs. Donc, je vous laisse avec, plutôt je donne la parole à Gilou. Viens Gilou. Voilà Gilou. C'était très heureux de vous voir. Il y a plus de femmes aujourd'hui, je vous assure que c'est vrai. Une concentration de femmes, je vais dire que, allez, moitié, mieux que le code de la famille. On a entendu dire que j'ai visité hier, le Père Lachaise, une perte immense pour l'Algérie en général et pour sa terre natale, la Kabylie. La Kabylie qui a tant donné à l'Algérie. Qui a tant donné à l'Algérie. C'est une réalité. Dorka, ils veulent, ils sont contre cette région. Déjà, ça n'a rien de sectaire ou autre, ce que je vais dire. Hein. C'est une réalité. Boumediene avait construit à l'époque des bâtiments. Ce ne sont pas les autochtones, les Sknouhoum, mais plus au sud, les Sknouhoum. Ce qui fait qu'aujourd'hui, la Kabylie, عندها قبايلي في اللغة، قبايلي في اللبسة، قبايلي في التقاليد، ولكن عروبي في مخه. هاو المشكل. هذا راه تخطيط اللي كان من بكري. Je vous cache pas, je ne devais pas venir aujourd'hui. J'ai passé une nuit blanche et donc je suis allé dans mon lit. Je ce qui se passe en République. Et Andy m'appelle. Allez, on nous a agressés. Alors, allez, on y va. On n'a pas le droit de parler. Vous avez constaté, plusieurs qui viennent à la scout, mais طبون واحد ما يهضر معاه. روحوا عندكم هنا لومباساد، روحوا لومباسادور. انا كش ما ديت لك، كش ما سرقت لك، كش ما. انا راني نطالب بالجزائر حره وديمقراطيه، لا عسكريه ولا دينيه. او راح نخاف منك، راح تخوفني. الخوف خلاص. انا فهمت باللي واحد كي يخاف يولي لاش متلول. الاسلاميست يحكم لابوكار تاعو شريعه وما يشعر بطاطي بطاطا. انا امور مسطور. هذاك il a le droit de faire la pancarte et il dit ce qu'il veut pour l'Algérie. Voilà, en tant que démocrate, laïque. J'ai pas le droit ولا نخاف ويسكتني هو. Tout ça c'est الخدمه تاع le gouvernement mafieux اللي دارها من وقت بومدين ورواح وزاد كملها لنا جاردان.
pour lequel je n'ai absolument aucun respect. C'est normal. تجي واحد من الميكرو c'est normal. دوك بعد يجيو يطبلوا هنا. Voilà, donc la peur n'a plus lieu d'être. Et je m'adresse surtout les rames du Djazaïr. Il y a des tonnes et des tonnes de démocrates, de laïcs, mais ils n'osent pas le dire, ils n'osent pas l'avouer parce qu'ils ont peur. Non pas le hukm, ils ont peur de ce... Il a peur de son voisin, il a peur... Là, je définitivement la peur. Qu'est-ce que tu veux pour ton pays? Il faut le dire. Qul, Anjar. Ni militaire ni islamiste. Ni militaire ni islamiste. نقراها بالعربية. من أجل قطيعة مزدوجة لا عسكرية ولا إسلاموية. هذه أنا نحب، راني نقولها. ما نحبش، نحب un gouvernement élu démocratiquement. Bien que la démocratie est un leurre, il n'existe pas. La démocratie telle qu'elle est définie dans le dictionnaire n'existe pas. Je suis un être humain et je sais comment ça marche. Il y a une relativité. Un pays est plus démocratique qu'un autre. Ça s'arrête là. La démocratie absolue, il y a les êtres humains. Ça n'existe pas. Ça ne pourra pas exister. Donc, ce qu'on veut, بلاد تاع قانون. بلاد وين يماك اختك بنتك تخرج 22h. نفحت لها تخرج. نفحت لها تروح تجري. 22h. واحد ما يسالها. تروح تجري تعاود تولي. Personne ne la touche. كيفاش حنايا درك هذيك n'importe qui fait n'importe quoi. جارك يحكم في بنتك، جارك يحكم في مرتك، جارك يحكم في اختك. ولا الحرية تبدا في دارك. شي توا دابور اعطي الحق لمرتك، مش تعطيها يسمى. كون طروا مع مرتك مع بنتك وولدك، سيرتو بنتك الصغيرة ووليدك الصغير. لا باريتي. انا نحكي لكم نشبع على انسان. ضربت خوتي كبيرة عليا ب2 ans. ضربتها على بالك والله 12 ans نافي. راحت تجري عند مامير، قالت لها ضربني مامير شفا قال فاش الكسكس pour avoir la paix. واش قالت لها؟ ايه معليش هو راجل مش عليه. Ça m'est resté là. Ma mère m'autorise à frapper ma soeur quand je veux. راجل هي مرأة. C'est ma mère qui nous a inculqué cela. Yimma qui nous a inculqué cela. C'est pour ça qu'il faut faire très attention. حذاري كي تهضروا مع ولادكم. اعطي له قيمة تاع واحد كبير واعطي لها قيمة تاع مرأة. كي تهضر مع بنتك وكي تهضر مع وليدك اعطي له قيمة تاع راجل. ما تحقروش ولادكم. لاخاطش تو ديبون دو فوتر ايدوكاسيون. راكم تشوفوا الجيري كاع تخاف دوك. تخاف تهضر، تخاف على الحقوق. واحد اللي عنده يعرف واش الحقوق ما يخافش. على بالو باللي هذاك هو الصح. ما يضرش الاخر وما يحبش الاخر يضرو. سي سامبل اوسي سامبل كو سا. هنايا يجيونا هنا ويقول لك ما تهدرش. واش تشوفوا العام اللي فات واش صرا لنا على لابونكارت هذه جدكم ولا اسلاميه؟ اسمه هو الريبريزونتون تاع الجيش هنا في بلاصه الريبوبليك. كاع مسؤولين على الرب. قال الرب هدايا مش كان يوصل السياسه اصلا ولا كيفاش تجي انت الناس اليوم. شوفوا ريان دون لا تيت. ريان دون لا تيت. سي بور سا كي داوهم. Ce n'est pas de leur faute. والله je ne leur en veux pas. Je sais mon honneur que je ne leur en veux pas. هذا الحكم الخبيث. شوفوا انا je leur dis toujours انتوما تقولوا لا عسكريه وخلاص. قولوا لا اسلامويه. الحكم يطير، العسكر يطير. قولوا برك n'utilisez pas l'islam en politique. طالما يطير. سي سام. ما تقولش طالما ديكاج. نو قول الاسلام ممنوع تيتيليزيه في السياسه. الاسلام سي بيرسونيل. Le nain jardin هذا en 2001 زدنا l'article 144 bis 2 qui a été appliqué pour Saïd Jabal Khair. insensé l'article هذا. كي تقرا قرآن شريعه
تقرا الدستور انكومباتيبيليتي يتقعدوا بينا علاش حنا ما نقراوش حنا ما نقراوش لي زارتيك هما مطبع حنا مشينا بلا كونستيتيسيون فرونسيز واش زادوا لها داروا ريبوبليك الجيريان ديموكراتيك بوبولار article 2 la constitution de 1963 article 2 l'islam est la religion de l'État point mais tout Algérien a le droit à n'importe quelle confession liberté de culte هذيك la deuxième partie نحاها بومدين en 76 نحاها complètement باش يرجع لك l'islam est la religion de l'État يلقاوها si tu es dans une république الريبوبليك تعرفوا شنو الريبوبليك هما اللي يعرفوا الريبوبليك ديمقراطيه حريه التعبير حريه الفكر حريه الاعتقاد هادو كاع تعرفوهم يدخلوا في الديمقراطيه وفي الريبوبليك لارتيكل 2 يجي يمسح لكلش الاسلام كاين ريليجيون دو الاسلام دوك ولا حنا نخمو نقولوا لهم اسكتوا ديروا ريبوبليك تاع الشريعه الاسلاميه الاسلام هو ريليجيون دو ليتا لارتيكل 2 ولا خليو ريبوبليك الجيريان ديموكراتيك بوبولار article 2 pays multiculturel pluriel هكذا سي سونسي مي حط لك article 1 article 2 article 2 هذاك راه يقضي على كلش ومن بعد تحتها بلو با واش صيب وي هذه دخلت وسيها مي على مبادئ اسلاميه كاع لي زارتيكل تاع تحت تاع الحريات يعاودوا يرجعوك لارتيكل 2 تاع لا كونستيتيسيون اللي يقول لك الاسلام هو ريليجيون دو ليتا الوحده الكارثه الكبيره هو لارتيكل 2 الاسلام اي لا ريليجيون دو ليتا الاسلام اي لا ريليجيون دو ليتا دونك ما راناش نضربوا عليه باش يتنحى هو لو كود دو لا فامي لو كود ميرديكو ميرديك هاد لو كود لي لا موتي دي الجيريان ne sont pas considérés حتى même les Algériens جيت تقول لك وي انا علاش ندير راسول وندير زوجي نغسل وتقاشر ويسب لي ويضرب لي راجل يا بوكو دو بولو مي فو با سو تير السكوت يؤدي الى الرضا اون سو تي رحنا انا جو سوي tu les années 1990 au nom de la démocratie c'est pour ça كرهت رب la démocratie هذه كرهت ربها باسكو قلت لها هذا ديمقراطيك عنده كولت باسكو انا كنت ديمقراط ريبوبليكان ديمقراط لايك je pensais même pas citer une moi c'est un Algérien ben il fait ce qu'il veut يا ربي يلبس شورت يلبس سترينغ يلبس قشابيه وصح لي بيه ربي انا ما عندي ما حتى ولينا ديمقراطيك يجيك يخلع يا ربك يخلع يا ربك ويقول لك الجزائر الدولة الإسلامية شريعة ايوا واش هاد لاميتاسيون واش هاد لاميتاسيون يا ربك يسمع مولود مامرين تسمع كاتب ياسين تسمع الكون لي تروا ميكوني واحد ما يعرفوا هذاك ابنه كذا وكذا هذوك يعرفوا التاريخ تاعهم وين راح واش قال له وقال له لبيك اللهم لبيك والعفايس هذوك هكذا مي كاتب ياسين كيقول لك لو بروبليم نيميرو 1 en Algérie c'est l'arabo-islamisme l'arabo-islamisme c'est pour ça ما يعرفوش ما يهضروش عليه في الجزائر et pourtant c'est un Algérien de grande envergure c'est un des meilleurs Algériens un des meilleurs que cette terre a emprunté et pourtant il était seul pratiquement ses amis étaient tous en Kabylie ici à Kham et tout le reste voilà ne pas se taire الوعي parler aux enfants surtout وعي الولاد c'est très important ما تحقروش الولاد كي تحقروا كيكبر يولي يحقر اعطيله قدره اعطيله قيمته اهضر معاه quand il pose une question c'est de son âge دي ربي ما يعرفش انت باباه وانت يماه قولوا له فهموه même si ça prend de votre temps ce qui est normal بلا مزيتك وليدك هذا وبنتك علموا لهم كيفاش يهضروا répondez surtout à leurs questions. Voilà, j'ai tenu à insister sur l'éducation ou le wa'y parce que c'est extrêmement important, je vous assure. نشوفوا برك كيفاش راهي التمبيراتور. Alors faites du bruit. Pour une double rupture ni militaire
ni militaire, ni militaire. تنمير ثنونت. Merci, monsieur. Pas intelligent. Merci. Toujours égal à lui-même. Madame,